بابا منهنجو ڪم آ، تون پنهنجو ڪم ڪر. ڪيمرا مٿي نه وجهجان، ڪيمرا مٿي نه وجهجان. ليڊيز پوليس ڪٿي آ؟ ڏس ته صحيح آهي ڇا؟ ڏس پاڻ دانهن پاڻ. بابا ڳالهايو ڳالهايو. Bhiria city ۾ S S news جي رپورٽر ابراهيم سومرو طرفان ميڊيا رڪارڊنگ ڪرڻ دوران پوليس سندس موبائل فون ٽوڙي ڇڏيو. D S P Long Khan شھر جي چرچ تي بنا جواز ڳوٺاڻن کي گرفتار ڪرڻ دوران ڪوريج ڪرڻ تان پوليس ايس ايس نيوز جي رپورٽر ابراهيم سومرو جو موبائل فون ٽوڙي ڇڏيو، جنهن سبب صحافي ڌريون سراپا احتجاج بڻيل آهن، هوڏانهن ڳوٺاڻن کي گرفتار ڪرڻ واري ويڊيو پڻ وائرل ٿيل آهي.